حسن علیہ الصلات والسلام صلواتک علیہ وآلہ فی ہذہ الساعت فی کل ساعت من ساعت لیل و النہار ولیم و حافظ قائد مناصر ذلیل مبارک حتا تسکنہ زکاة و تمتعہ فیہا طویل. بسم اللہ الرحمن الرحیم. یا رب حسین علیہ الصلات والسلام بے حق حسین علیہ الصلات والسلام عشق صدر حسین علیہ الصلات والسلام بے ظہور حجت القاب الہی ذکر پاک قبول فرما، بنیان دی محنت قبول فرما، حاضرین دے گناہ معاف فرما، بقیت اللہ دے جلدی ظہور فرما، اس قابل بنا امام دی زیارت تو مشرف ہو سکے، چھوڑن دی عظمت دا واسطے ہی ساڈی مجلساں، ساڈی ازاداری، ساڈی ماتمداری عبادت بھی شمار فرماویں، شغل بھی شمار نہ فرماویں. جت جت مظلوم دے عاشق وستن، بیمار دی بیماری دا واسطہ ہی جن دی بیماری دا نام ہے غیرت، میں اس بیمار دی بیماری دا نام چاہے جائیں بدماشا دے ہجوم وچ بن چادر مار تر دی وچ. الحمدللہ اے مجلس حسین جڑی تساں ہے کیتی اے جڑی ہو گئی میں بسم اللہ. مالک جت بھی ازادار وسدن، کسے تکلیف وچ مبتلا ہیں صحت عطا فرما، اس ماں دے پیار دا واسطہ ہی جڑی کربلا تو لے کے شام تک نہ چھانت بیٹھی، نہ ٹھنڈا پانی پیتا، زندگی مک گئی جڑا دھوپ تو اٹھی تے چھانت آئی. جنہ کو دیتے نہیں عمر دراز فرما، جنہ کو نہیں دیتے ماتمی پتر عطا فرما. میرا مالک 14 سالاں دے بے جرم قیدی دی قید دا واسطہ ہی جیندا جرم تا کوئی نہیں، جیندے مرن دے بعد ہی زنجیر کہنی لہائے، جو ازادار بے گناہ قیدین مالک رہائی عطا فرما. اللہم صلی علی محمد آل محمد وعجل فرج. دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلندا، حاضری وعدہ وفائی ضروری آئی، عزت الویر دا حکم ہی، کدیں کوشش نہیں کی تھی جو بندے ڈھیر روشن تبات وڈی بن سی، واللہ میں المین دے درمیان کھڑا، میں مطمئن ذاکران 4 بندے ہے چکرن، مجلس تا مقصد پورے تے کوئی تلانی مجلس نہیں، حاضری سارے دینیاں لاشاں چاہ چاہ کے تھکا ہویا حسین، الحمدللہ الحمدللہ الحمدللہ. بچڑے جیوے نسل آباد ہوئے، پتران دشا رومنی سیدادہ، میں اکھے سارے دینیاں لاشاں چاہ چاہ کے تھکا ہویا حسین، کہیں ڈٹھا ہے کہیں نہیں ڈٹھا، میں 71 اور چاہ دا اکبر دی موت دا مکہ حسین. کرچہ کوشش دہائی تھی دیئی تا خدا گواہے، اکبر لتھے تا دید مک گئی، عباس لتھے تا کمر پھٹ گئی. کیا بات کیا بات کیا بات کیا بات کیا بات ہے. میں بسم اللہ، میں 1000 دفعہ، میری نوکری ہے یہ ڈیوٹی، یہ نوکری مرشدادی قبول فرماوے،
1641 میل دی تھکی ہوئی سید آدی تیرے اور میرے تے راضی رہوے. آؤ بسم اللہ ویرون سمر ہے میرا استان لویر انہاں دا سایہ سارے سرن تے قائم رہوے. مالک انہاں دی زندگی دراز فرمائے. بسم اللہ تھوڑا جتنا حاضر تھی بالکل تھوڑا جتنا تیری منت کرے نا رون واسطے نہیں مجلس وچ حاضر تھی میں ستر آکھنا چاہنا میری نہیں. اج کل تو لوگ اپنے لفظاں دے آپ خالق بننے نا بھائی لیکن نہیں میری عادت ہے میری روٹین ہے جن دی ستر ہے انہوں نہ چاہو جیندے ہے تاں بھی نہ چاہو وہ مر گئے تو انہیں روح کو ثواب پہنچے. درجات بلند ہوئے حافظ محمد علی خان بلوچ دے انہیں بچڑے جی میں نے فردے راندے ہیں قبر چاندنی ہوئے سو آدھے ہیں ایڈا وڈا مظلوم ہے ایڈا وڈا غریب ہے جے کو 9 لاکھ آدھا مارو ایک بھین آدھی آئی نام ہے بس ہو اے ہائی مجلس وہ جڑی ہو گئی 9 لاکھ آدھا بابا بسم اللہ بشرط زندگی 27 سفر. بابا جی میں 3-4 سالوں تو غیر حاضر ہاں میں نوکری پیش کرے سا 9 لاکھ آدھا مارو ایک بھین آ دیئے میرے اور ایک جوانی ہوئی میں تیرے تے بوجھ نہیں بننا نہ نہ میں تھکاون والا ذاکری نہیں. پتراں بھراواں دی موت دے بعد سردار جی بھج دے گھوڑے تو غریب اوکھا لتھ ہے تیری ہائے نہیں تھئی تا میں 70 پیا دا انج لتھ ہے جی میں نمازی سجدے چ وین دے کوئی پتھر کوئی تیر کوئی نیزہ بھین دے دی کھڑی ہے صدق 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 تھی صدق عزادار ہیں آندے پہ ہو سے میری تو زبان کو طاقت نہیں جو میں مومن تے عزادار کو روکاں میری جرات نہیں یہ مجبوری ہوں دیئے بندے ہوں دیئے کہیں کو اگہاں جان دیئے کہیں کو پچھا آن دیئے تو میں کہیں دیئے عبادت اچ مخلوں ہوں یا دخل دے ہوں میں یہ مناسب نہیں سمجھ دا. بسم اللہ اچھا بسم اللہ میرا وڈا ویر بزرگاں دی اولاد موت آج تار دعا فرمائے میں پتا نہیں. بسم اللہ ختم سرچہ میں میرے دیکھے غربت دی آواز حسین دی کائنات دے ذرے ذرے سنیے عرش تے جبریل سنیے آدھے میرا اللہ اے وہ غریب بیٹھا سڑ میں دے جہاں مدینے درزی بن کے بہن ہے الحمدللہ بھائی بچڑے جی میں تھوڑے تو حق ادا کیتا ہے بھائی. بسم اللہ کرام جوانی نصیب ہو وہ غریب بیٹھا سڑ ویندے جندہ مدینے درزی بن کے ویندے خالق دی آواز ہے یہاں جبریل وہ بچڑا مویا حسینے مالک اجازت دے میں حسین دی مدد کروں. آواز قدرت یہ کسے دی مدد حسین قبول ہی نہیں کی جن ولائن انسان ہیں وینے نا اے حد بدی وینے جبریل بن کے نہیں اڈی میں اللہ آگ مالک کی میں بن جائے میرے ہتھ بدن تو دیکھیں تیری منت نہ کھڑا کہنا صرف یہ کھڑا کہنا جو تو تھوڑا جتنا حاضر تھی میں خالق دی آواز اندی وینے نا ذرا ٹبے کر بلا تے نگاہ کر 9 لاکھ چوں کوئی ہاتھ خالی نہیں جڑا میرے حسین کو نہ مرے نہ ہوئے کوئی پتھر کوئی تیر کوئی نیزہ فرات تو منہ کر کے آدھے عباس میں کلا رہ گیا غازی میرے چھوڑا مانا لیکن ٹھر گئے جوانی ہوئی یار جوانی ہے نصیب شکل بس
شکل عباس تھا، لہجہ عباس تھا، لباس عباس تھا، ٹی بے کربلا تے جبریل قبضے تلوار تے زخمی متھا لئی بیٹھے، سبوہن قدوسن دی تسبیح جاری، قریب آ کے دے مولا نوکر دا سلام، تلوار تو متھا چا کے غریب آ دے جبریل میں بچڑا موئے دا سلام، مولا ڈٹھا نہیں ہوئے پہچانا ہوئے سیدہ دے میرے ریک میں حسین، جبریل آدھے میں تو نوکر عباس آ، کربلا دا غریب آدھے میرے ویر دی شکل دا پاک ملک دے جلدی چھوڑ میدان، مت غازی سمجھ کے پانی منگے کوئی میرا بال ندان، جبریل آدھے پانی منگسن میں کوثر گننا سا، غریب آدھے یہ گل نہیں لگی خبر عباس دی زوجہ کو، گھن آسی علم نشانے جے زوجہ عباس دی بہرا گئی میرا تھیسی ابو، دعا ہے بڑا رنے اگلی سر غربت دی آواز دھی سنیے، جکو پیو دے سینے تے نند رہی آگ کھلیے، پچھس پھپی اماں کون غریب بیٹھا سڑویں دے، معصومہ تیرا زخمی بابا، پیرون دعا ہوئے تو میں لفظ آکھے پھپی اماں میں بابے کو ملن ویندی ہیں، بی بی ادھے کی میں ویسے فوجی نال فوجی، گھوڑے نال گھوڑے، نو لکھ دی بھیڑے، مٹی تے بے کہہ دی میں نہیں ویندی، ایک گل دا جواب دے، انی رمضان ہے مسجد کوفہ ہے، تیرے بابے نو ضرب لگی ہے، جبریل اعلان کیتا قد قتل امیر المومنین، برکے پاک دروازے تے گئی آوے، بی بی ادھے میرا بابا زخمی آ، حسین دی دھی ادھے مارن والا ہکو ہے، ذرا بھی ہکا ہائی اڈے دیکھ، نو لکھ مرے دا ودے چھوڑا وڑا لکھوئی نہیں، اندے بچڑے مارے گئے، اندے بھرا مارے گئے، میرا بابا غریب تھی، واہ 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 واہ، الحمدللہ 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 الحمدللہ، بس ختم، اشارے نالی ستر اچ گزردان، تاریخاں اٹھا کرے کوئی ایسا ظلم نہیں جڑا نہیں تھیا، کتاباں بھریاں پین خدا گواہ ہے، کوئی ایسا ظلم نہیں جڑا سادات تے نہیں ہویا، لیکن ادب دی دھرتی ہے، ادب دی سطر پڑھنا چاہنا، ہکے گل دا میں قبول کے جواب دے، میں سختی جا مسائب زیادہ ہے یا ادب دے وچ زیادہ ہے، سطر ہی ہے، تیڑے کل پوچھنا پیو دے قاتلان چو جو گزر کے آئیے دھی سوکھی آئیے، دے جواب بولو، تیری ہائے تھی نہیں گئی سوکھی آئیے، دھی اوکھی ہے، بس اتنا میں اشارہ کر سکتا ہوں، میں انتی ذاکرہ میری زبان کو طاقت ہی نہیں، جو حسین دی دھی فوجن چو گزر کے کیویں آئیے، تو روتے بھا میں بے شک نہ روتے دی، کوئی منت نہیں، مک گئی میری مجلس، دھی آئی ہاتھ چھوٹن تیرہ نیا کانیا لمبین، دھی ایویں ارادہ کیتے شبیر دی نگاہ پئیے، مظلوم نے اپنے ہتھا نال اپنے بدنی چو تیر چھکنے شروع کی دن، دھی خون تے گوشت نالان دا دیٹھے تھڑا سا بھر کے دے نتھی اوکھا میں ولی بینیا، انہوں حسین دی دھی چریے انہوں شبیر دی جھولیے جو رکہ لکھیج کے آیا ہے، لکھا ہویا حسین میں دا عرش ڈھاند ہے، میں دے ملیکہ تو تسبیح چھٹ گئی ہے، دھی ولی بینیا دھی بلا سیدہ دے والا بابا سدین دے، صدقے صدقے اور روانا لے سلوین قبول ہوئے، میں کائنات قربان کرنے وہاں پچھان تے ولی شبیر تیر چھکے، مظلوم نے جھولی بنائی وین دے قریبان جھولی چبلائیس پیار بیٹھا کریں دے، دھیر قاتل ان میرے امام دے آخری شمرے، دیکھو مارن دی دا نہیں دی، اوئی غریب کو مارن آلہا جنہ کل ہتھیار کوئی نہ، تتی ریت جا کے غریب دے زخمہ دے سٹے، ڈٹھان دا پیو دے قاتل کون بیٹھی گل بابے کون لائے،
آدھی بیٹھی ہے تے کو کیوں کہندا ہے ایکو کیا مل سی بیٹھی پوچھ دی ہے نیر وہا ہے سادات عزام تو معافی مانگ کے جدا شمر آیا ہاتھ آپ چھٹ گئے دیتی جھنکا نال اٹھائے ظالمہ دے میں قتل کرے نا خیمے وال ون ون پیو دا کفن بڑا نوکری بڑا رو بیٹھے ہیں عزت علی بھیرا موجود ہیں میں زیادہ دیر تھکاواں نہیں ایک قریب آئے غریب پیار بیٹھا کرے کہ لگ دیئے ہی سیدہ دے دھیئے دے اوکے ویلے دھی کیوے منگائی سیدہ دے حیاء کر پیوتے اوکھا ویلاوے دھیا پہ آمی سیدہ دے میں غریب آئے ملن آئی ہے آہا جیندہ رہویں زندگی ہوئی جے کو شرم آن دیئے بندہ نگوے ہون احترام چکریں قیامت دویلا جڑے ماتمی بیٹھے رہا دے تو اٹھرے نہیں یا میں چھوڑا کربلا دے غریب آدے اممہ فضائے وڈا ظالمے حیاء نکرے زی میری دین لے وے منو ممبر دی قزمے سی امیانی آلے او فضا جا کے تری فضا دمو خیمہ دوائی معصومہ دمو باب دوائی میرے امام نماز دی تیاری کی تھی غریب سیدے سا رکھائے بغیرات بچے بو سگائے محمدی پہلی بیعت بھی کی تھی انو زراب چلیے آدھیے دادی لہا واہ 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 زندگی ہوئی زندگی الحمدللہ شالہ وین قبول ہوئے آدھیے دادی لہا او مرے دے پین چھڑا وانا لگ زندگی ہوئی جے کو شرم آدھیے بندہ نہ روئے ہون قیامت دویلا سیدہ دا ضربہ چل دی آئی پہلی ضرب چلیے آدم تبا چھوڑے دوچی ضرب چلیے نوح نبی تبا چھوڑے تریجی ضرب چلیے ابراہیم نبی تبا چھوڑے نبی تردے گائن دینے دے رل دی آئی نبی تردے گائن دینے دے رل دی آئی تیڑا پتھر دا کلے جا نہیں جو تیری ہائے نہ تھی چیلے چیمی ضرب چلیے دی پیو دے قاتل دے گو ہاتھ ودے رو رو کے کھڑیا دیے خدا دا خو فرقار ظالم تیری ملت کرے زندگی ہوئی رو رو کے آدھیے چاہ دے ایک جان میں پانی دا میں باپ زندگی ہو سینہ دکھ دے ہائے نہیں تھی دی جبر دی ہنج نہیں ہوں دی چھیئے تے بھامیں سننی ہیں میں نو ممبر دی علمتی قصہ میں جگر سنبھال دو وین انشاءاللہ میں پڑھ گینا ازادار سن گھنے قاتل آدھے میں کوئی نہیں منی میں ضربہ مارین اے حرامی آدھے میں ضربہ مرین دریاں چیلے نامی ضرب دائرہ دا کی دے دی پیو دے گالتے گال رکھائے خنجاری چاہت پاتا ہے رو رو کے پیا دیئے میں پیو دے با دے اس دنیا تے زندہ رہے کہ کیا کرنے چلا خنجر میں پیو دے گل تے گل اپنا رکھیں دیا حوصلہ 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 جی ہاتھ نہ بن ہاتھ نہ بن ہاتھ نہ میں تڑا نو کراں ہاتھ نہ بن قیامت دویل آئی چھوڑی وینے آخری وینے شلہ ازادار سن گھنے ہون چکر سنبھالیں جڑا ماتمی تھی ازادار اللہ گواہے قاتل آدھے میں کوئی نہیں منی میں ضربہ ماری تیرہ ضربان دے بعد میں روڑے تیرہ ضربان دے بعد غریب دا سر تن تو جدا ہوئے انہوں سر جدا ہوئے خسین دی دھی مٹی تے جھڑی پیو دے قاتل دو دیکھیا دی اے تو اپنا کم ہے کار بیٹھے